السلام علیکم سنگت۔ جے ہند دوستو۔ اڄ ول ساݙے نال یار، ایکوں بند کر بھائی، کاپی رائٹ آ ویسی یار۔ No! God, please, no! No! اساں ہیں تاں وݙے یوٹیوبر، تہاکوں پتہ تاں ہے۔ نہیں۔ ملک۔ کم آخری تاں ہے۔ ملک۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ ساݙے علاقے اچ ہک ہئی بندہ۔ تے او ویگن تے سفر کریندا ویندا تے اوندی سیٹ آ ڳئی کہیں عورت دے نال۔ رکو ذرا، صبر کرو۔ تے آخری آخری سیٹ ہئی اوندی، اڳوں عوام ٻیٹھی ہے، پچھوں آپ ٻیٹھے۔ تے اوں مارے پݙ۔ اوں جیڑھے پݙ مارے۔ اوں جیڑھے پݙ مارے تے عوام پستے ݙٹھے، جلدی جلدی تریمت کوں آہدا پئے، گھن گھن، آ کے میݙا آ ڳیا۔ گھن گھن، آ کے گھن توں میݙا آ ڳیا۔ ڈاکٹر صاحب، مجھے بواسیر ہے، پر آپریشن سے ڈرتا ہوں۔ بواسیر ایک عام سمسیا ہے، اس کے لیے وید رشی کا ارش کلپ ایک سیف اور کلینیکلی ٹیسٹڈ آیورویدک فارمولا ہے۔ اسی کے ساتھ آج کی مزدوری یہیں ختم کرتے ہیں۔ اگر تمہیں ویڈیو پسند آئی تو لائک مارو یار، مجھے نہیں پتا، مجھے 2 ملین لائکس چاہیے، کیسے نہ کیسے کر کے مجھے چاہیے۔ اتنا جھلا میں کبھی نہیں ہوں گا اپنی پوری زندگی میں جتنا اس میں جھلا ہوں، مجھے چاہیے ہی چاہیے۔ تو لائک مارو، اور اگر